تمام خوبصورت شاعر محترم احسان دانش کي ته هو اچي ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن تي نظر ڪري. احسان دانش. هڪڙو 400 سائين. دل جي صندوق ياد جي کولي. دل جي صندوق ياد جي کولي. زخم سارا وري کلي پوندا. دل جي صندوق ياد جي کولي. زخم سارا وري کلي پيا هن. ڪيئن خوشبوء جيان پيا بکرن. ڪيئن خوشبوء جيان پيا بکرن. درد به ڄڻ گلاب ٿي پيا آهن. غزل آهي، بلڪل نئون نڪور غزل آهي. اڄ سڄو ئي چمن ٿو ڳالهائي. اڄ سڄو ئي چمن ٿو ڳالهائي. گل ته ڇا پن پن ٿو ڳالهائي. اڄ سڄو ئي چمن ٿو ڳالهائي. گل ته ڇا پن پن ٿو ڳالهائي. ۽ تو تي مان پاڻ کي وڇائي ڇڏيان. تو تي مان پاڻ کي وڇائي ڇڏيان. تنهنجو بيباڪ تن ٿو ڳالهائي. تو تي مان پاڻ کي وڇائي ڇڏيان. تنهنجو بيباڪ تن ٿو ڳالهائي. ۽ هاڻي ٿو بس ٽڪي پوان تو ۾. هاڻي ٿو بس ٽڪي پوان تو ۾. منهنجو رولاڪ من ٿو ڳالهائي. هاڻي ٿو بس ٽڪي پوان تو ۾. منهنجو رولاڪ من ٿو ڳالهائي. ۽ عرض ڪيو ته اڃ جا سڀ سراب اورانگهي، اڃ جا سڀ سراب اورانگهي، هڪ نديء ساڻ بن ٿو ڳالهائي. اڃ جا سڀ سراب اورانگهي، هڪ نديء ساڻ بن ٿو ڳالهائي. ۽ سنڌ جي سينڌ ۾ ڇري هڻندس. سنڌ جي سينڌ ۾ ڇري هڻندس، ڪهڙو هي راهزن ٿو ڳالهائي. سنڌ جي سينڌ ۾ ڇري هڻندس، ڪهڙو هي راهزن ٿو ڳالهائي. ۽ جو شهيدن جي آ لهوء ۾ رڱيل. جو شهو شهيدن جي آ لهوء سان رڱيل، سو ڏسو ڪيئن ڪفن ٿو ڳالهائي. جو شهيدن جي آ لهوء سان رڱيل، سو ڏسو ڪيئن ڪفن ٿو ڳالهائي. ۽ عرض ڪيو آ ته هڪ رنگا رنگ ڪين واس منجهان. هڪ رنگا رنگ ڪين واس منجهان، ڪنهن مصور جو فن ٿو ڳالهائي. هڪ رنگا رنگ ڪين واس منجهان، ڪنهن مصور جو فن ٿو ڳالهائي. ۽ آخري شعر آهي ته تنهنجي چپ ۾ به ڄڻ تڪلم آ. تنهنجي چپ ۾ به ڄڻ تڪلم آ. من سان ويٺو من ٿو ڳالهائي. اڄ سڄو ئي چمن ٿو ڳالهائي. گل ته ڇا، پن پن ٿو ڳالهائي. سنڌي ٻولي جو تمام.